ایشی سرحال ما کہ لڈیں چدا۔ ما کہ لڈیں چدا۔ ما کہ لڈیں چدا مئے زمین ءِ درائیں رنگ و جلوہ مراں۔ واہ۔ ما کہ لڈیں چدا مئے زمین ءِ درائیں رنگ و جلوہ مراں۔ دمک ہاموشی ءِ زیملاں مان پوشنت و قصہ کناں۔ دمک قصہ کناں کہ ادا چندے بنی آدماں سہریں مورگ وتی دامن ءَ بستگاں۔ واہ۔ تیر جولاں جتاں، زہم پوشاں کتاں، زنگی ئیں اسپرش زرتگاں، جستگاں۔ واہ۔ ما کہ لڈیں گڑا اے دیار ءِ درائیں بانڈمانی کشا آلکو پاد کئے۔ واہ۔ اشتری بنجلاں میسک پلے ردی۔ واہ۔ و پدا اے زمین مارا گوانکے نہ جاں۔ سرشپی پاس باں، ماہ و استال باں، زیارتی ئیں کہیرے بنا جن ءِ آسے بلی۔ واہ۔ دار باٹیں مئے زگران ءِ قبلہی نیمگا ٹمبرانا چراگے گوں گواتا مڑی۔ واہ۔ گوات ءِ شکارگاں، جنی شیزارگاں، لاس ءِ پیما ترپانیں جنکے وتی، واہ، 23 روچی ئیں ننکا چک داں۔ واہ۔ کس ظاہر نہ بی۔ واہ۔ ننکہ جنانی آس، نن ترپوکیں جنک گوں وتی 23 روچی ئیں ننکا۔ ما کہ اے میتگا یل کنیں در کپیں تا کجانگو رویں۔ واہ۔ ما کہ اے میتگا یل کنیں در کپیں تا کجانگو رویں۔ اے تگردی گساں اشتری بنجلا کوہنیں زگرانا جنتیں میتگا کئے بہ پولی پدا۔ کئے بہ پولی پدا، واہ۔ لہتے قبراں کہ مئے پیر مرداں ادا اردو بنجل کتا۔ واہ۔ ما کہ یل دیں گڑا قبر ہورے سرا ہورک و تہنا بیاں۔ واہ۔ گپ و گلہ کناں، تژن مارا جناں۔ واہ۔ او ما کہ لڈیں چدا، بلکیں یک وہدیا لنج و کوریں شپے رہگوزیں ساربانے چہ ہلکا گوزی۔ واہ۔ ساربانے سری مرد احوال کاں، باریں اے میتگا است کسے کہ آ راہ شپ کپتگیں مردماں دست بی۔ واہ۔ و پدا قبری اندرا پیریں مردے وتی دمبروکیں توارا گوں انچو گوشی، زندگیں پہ وتی نام و ننگ ءِ گتا مرتگاں، مرتگیں مردماں ہلک یل کشتاں۔ واہ۔